پوسٹر شاہجان ءِ بہ بی یا کہ عارف ءِ، تنویر ءِ بہ بی یا کہ عادل ءِ، چے پیم بنیتے؟ بیائے مرچی ویڈیو ءَ چاریں ہوں پوسٹر ءِ بنینگ سکے۔ السلام علیکم پل چاروکاں، ما شمارا وش آتک کناں مئے چینل سید لبزانکی کاروان ءِ تہا۔ انچو کہ ما شمارا سرپد کتوں کہ اشی ءَ چہ پیسرگیں ویڈیو ءِ تہا کہ بیک گراؤنڈ، وتی پوٹو ءِ بیک گراؤنڈ ءَ شما چے پیم دیر کت کن اتاں۔ ما امید کناں کہ شما سرپد بیتگ اتاں۔ مرچیگیں مئے ویڈیو ءِ مقصد ہمیشی کہ ہما پوٹو ءَ ما بیک گراؤنڈ دیر کتا، تنویر نظر ءِ پوٹوے بیتا، ہما پوٹو ءَ ما زیرے یک کورے جوڑ کنیں۔ چونیں کورے؟ انچو کہ شما زانے کہ گانا ریلیز بی یا کہ البم ریلیز بی، یک سنگل گانا بہ بی یا البم بہ بی، آئی ءِ کور لازم بنیتے، پرچا کہ آئی ءِ کور ءَ چہ پجا آرگ بیتے کہ اے کئی گانا ءِ و شاعر کئی۔ ما ہما کور ءِ بنینگ ءِ طریقہ ءَ ما شمارا گوشاں، کور ءِ دیم ءِ حصہ و پشت ءِ حصہ چے پیم بننتے، پورے ویڈیو ءَ بچارے۔ ویڈیو ءِ شروع کنگ ءَ چہ پیسر ءَ ما شمارا گوشگ لوٹاں کہ ہر کسی ءَ مئے چینل سبسکرائب نہ کتا، آ سبسکرائب بکنتے و گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکن، پرچا کہ مئے نوکیں آیوکیں ویڈیو ءِ نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ ما گوشگ لوٹاں شمارا کہ اے پوٹو ءِ بنینگ ءِ واسطہ یا کور ءِ بنینگ ءِ واسطہ شمئے کرا پک آرٹ ءِ اپلیکیشن بئیگ لازمی اے۔ پک آرٹ اے اپلیکیشن ءَ گوشنتے، اے اپلیکیشن ءِ بئیگ لازمی اے شمئے کرا۔ صحیح اے، یک اپلیکیشن اے ہمیشی، و دومی اپلیکیشن اردو ڈیزائنر۔ اردو ڈیزائن ءِ سر ترا شمارا ہمے چیز ملیتے کہ بلوچی ءِ لفظ، بلوچی ءِ توکا لکھگ چے پیم بیتے، اے اردو ڈیزائنر ءِ سرا بیتے۔ ما سجناں چہ پیسرا رویں پک آرٹ ءِ توکا، پک آرٹ ءِ توکا چہ ما وتی کور ءَ جوڑ کنیں۔ پک آرٹ ءَ ما پچ کنگ ءَ آں۔ پک آرٹ ءِ پچ کنگ ءَ چہ رند شمارا چے کنگی اے، شما بچارت دیما و ویڈیو ءَ آخر تک بچارے، شما گیش ءَ چہ گیش سرپدی زرت کنیتاں۔ پک آرٹ کمو ٹیم زیریت پچ بئیگ ءِ واسطہ۔ انچو کہ پک آرٹ شمئے کرا پچ بیتے، ادا کریئیٹ آ اکاؤنٹ ہو گوگل ءِ نشانی و فیس بک ءِ نشانی، اگاں شمارا اے چیز نہ دئیگی آں، گوگل ہو فیس بک ءِ سرا کنیکٹ نہ کنگی اے، برزا ادا گندتاں اسکپ ءِ نشانی، اسکپ بکنتی، اسکپ ما کنانی، پرچا کہ مارا اے چیزانی ضرورت نہیں۔ ما اسکپ کتوں، مئے کرا اے ڈولے یک پیج پچ بیت، ادا گوشگے کہ شما 7 روچ ءِ واسطہ پیسہ دئیتاں، اے پک آرٹ ءِ واسطہ بازیں چیزے رکچرے نا، بلے ما پیسہ ءِ سرا اناں، ما مفتی کار کنگ لوٹے۔ ادا اے کاٹس ءِ سرا نشانے، کاٹس ءِ سرا ما کلک کنیں۔ کلک کنگا چہ رند مئے کرا ادا الاؤ ءِ نشان کئیتے، ما الاؤ ءِ سرا کلک کنیں۔ الاؤ کنگا چہ رند مئے کرا اے ڈولے پریمے پچ بیتے، انچو کہ شما گندے شمئے گیلری ءِ پوٹو، گیلری ءِ ویڈیو، سجی چیز دا کایان کننتے۔ بلے مارا ہچ بھی چیز نہ کنگی، ما جالا کائیں۔ جالا کائیگا چہ رند ادا بیک گراؤنڈ استاں، کلر بیک گراؤنڈ، سیاہ، اسپیت وغیرہ سجی چیزے کلر استے۔ مارا نی چے کنگی، مارا اے جو استے، خالقی کورے، ہچ کلر ہی نیستے، سادہ کورے، مارا ہمشی سرا کلک کنگی۔ ایشی سرا کلک کنگا چہ رند، ایشی چہ کلک کنگا چہ رند شمئے کرا پک آرٹ پچ بیتے ایڈٹ کنگے واسطہ۔ شر، نی مارا کنگی اے یوٹیوب ءِ سائز ءَ، یعنی کہ یوٹیوب ءِ 16:9۔ ما چے کت کنیں نی، ادا چے رویں ٹول ءِ توکا، ٹول ءِ توکا ما شتے، ادا چے ما کائیں سائز ءِ توکا، سائز اشے، ما سائز ءَ سلیکٹ کنیں پیسرا، یا تو کراپ کنیں نی، کراپ ءِ توکا بھی شما شت کنے تا، کراپ ءِ توکا شما شتے، ادا بچا شمئے کرا سجے سائز اتکگاں۔ 3 و 4، 3 و 2، 16 و 9۔ بلے مارا کنگی 16 و 9۔ ما 16 و 9 ءِ سرا کلک کنیں و برزا یس ءِ نشانے، یس ءِ نشان ءِ سرا ما کلک کناں۔ اے مئے کرا پورا ہما یوٹیوب ءِ سائز ءَ چہ پیج پچ بیت۔ اے پورا ہمینچو شما گندیتے، اے پورا یوٹیوب ءِ ویڈیو ءِ سائز ءَ اتکا۔ شر، ما ادا چہ کلک کنیں، وتی بیک گراؤنڈ زیریں۔ بیک گراؤنڈ اگاں شمئے کرا ڈاؤن لوڈ آں تو صحیح اے، ڈاؤن لوڈ نہ آں شما گوگل کروم ءَ چہ ڈاؤن لوڈ کت کنے گی۔ انچو کہ گوگل کروم منی کرا ایشے، اے گوگل کروم اے، ادا چہ شما بیک گراؤنڈ ءَ ڈاؤن لوڈ کت کنے۔ ما انچو رواں بیک گراؤنڈ ءِ نیمگا، ادا چہ گوگل ءَ سرچ کناں۔ گوگل ما سرچ کتو، ادا ما لکھاں بیک گراؤنڈ وال پیپر۔ وال پیپر ما لکھاں، وال پیپر ءِ توکا بازیں بیک گراؤنڈ کائنت، ایشی سربرا اتکا بیک گراؤنڈ وال پیپر۔ بیک گراؤنڈ وال پیپر ءِ سرا کلک کنے۔ کلک کنگا چہ رند شمارا روگی امیج ءِ توکا۔ ادا آل لکھتا، آل ءِ کشا امیج ءِ، امیج ءِ سرا شما کلک کنے۔ کلک کنگا چہ رند شمئے کرا بازیں وڑ وڑیں بیک گراؤنڈ کئیت۔ بیک گراؤنڈ شما انچو گندگئے کہ ادا سجیں بیک گراؤنڈ اتکگاں، یک شوقیں بیک گراؤنڈے ما زیریں۔ انچو کہ ما بیک گراؤنڈ زیریں، اے بیک گراؤنڈ ءَ ما زیریں، مارا اے وش لگگئے۔ اے بیک گراؤنڈ ما زرتیں، نی ایشی ءَ ڈاؤن لوڈ کنیں۔ اے بیک گراؤنڈ ءَ، بیک گراؤنڈ ءِ سرا ما دستا داریں وتی، ادا آپشن کاینت سجیں، ادا جال جال ءَ لکھتا down load image, down load image ءِ سرا ما کلک کنیں و جالا ادا لکھتا ڈاؤن لوڈ، ڈاؤن لوڈ ءِ سرا کلک کنیں۔ اے بیک گراؤنڈ مئے موبائل ءِ توکا ڈاؤن لوڈ بیت۔ نی پدا ما رویں وتی پکارٹ ءِ توکا، پکارٹ ءِ توکا روگا چہ رند ما وتی ادا ہمے بیک گراؤنڈ ما یارتگا ہمشی ءَ کارے گو۔ نی ادا چہ جالا شما گندگئے تا ایڈ فوٹو لکھتا، ایڈ فوٹو ءِ سرا ما کلک کناں۔ ایڈ فوٹو ءِ کلک کنگا چہ رند ادا شما گندگئے ہمے بیک گراؤنڈ ما ڈاؤن لوڈ کتگے تے ادا یتکا۔ ہمے بیک گراؤنڈ ءَ ما زیراں اور ادا برزا لکھتا ایڈ، ایڈ ای ما کناں، اے بیک گراؤنڈ مئے کرا ادا کئیت۔ نی بیک گراؤنڈ ءَ کمو مزن کنیں، ادا نشانہ گندگئے دو تیرے نشانہ، ادا چہ بیک گراؤنڈ مزن بیت۔ ہمینچو شمارا سائز ایر کنگی، ہمینچو ادا ایر بیت۔ انچو کہ مزن بیت، بلے ایشی کمو دراج چکے، ما ایشی کمو کسان کنیں۔ ایک پوائنٹ ءَ گندگئے ادا چہ ما زیریں کمو کسانی کنیں۔ کمو ادا چہ کسان کو، کمو ادا چہ کسانی کنیں۔ اے دوئیں نیمگا چہ ما کسان کتوں، نی ما ایشیا یس کناں۔ ادا برزا چہ ما یسی کناں۔ یس کنگا چہ رند مئے کرا اے چیز کمپلیٹ بیت۔ نی ما ایشیا کناں کمو بلر، بلر کنانی تاکہ مئے پوٹو وشا چہ وش ظاہر بیت۔ ہما جو تنویر نظر ءِ کور ءَ ما بنینگے، ہمائی وشا چہ وش ظاہر بیت۔ ما ادا چہ پدا ٹول ءِ سرا کلک کناں۔ ٹول ءِ سرا کلک کنگا چہ رند ادا شما گندگئے لکھتا ٹیلٹ شفٹ۔ ٹیلٹ شفٹ ءِ سرا ما کلک کناں۔ کلک کنگا چہ رند مارا گوشگئے کہ شما اے پیم بلر کنگ لوٹے یا تو گول سائز ءَ بلر کنگ لوٹے۔ ما گول سائز ءَ چیا کہ اے پیم بلر ءَ چہ سجے بلر نہ بیتے، گول سائز بلر ءَ چہ سجے پورے پوٹو شمئے بلر بیتے۔ ما گول سائز ءِ سرا کلک کناں۔ کلک کنگا چہ رند ما ایشی ءَ زیراں ادا تیرے نشان ایشی ءَ چہ کسانی کناں۔ کسان کتوں انگا شما گندے کہ بچے نیمگ بلر نہیں۔ ما پدا شہ زومنگ ءَ کم کناں۔ زومنگ ءَ کم کنگا چہ رند بالکل کسان بیتے۔ نی ایشی بلر ءَ کمو باز زیادہ بلر بیتا، ما ایشی ءَ کمو کستر کناں۔ ما ایشی ءَ کمو کستر کناں تاکہ ایشی صحیح بیئیتے۔ کمو بلر ءَ کم کناں۔ بلر انچو ما کم کتوں۔ نی ہمے جو ما ایشی زوم کتا بیتا، ٹکے نشان ایشی ءَ ما کاراں ادا۔ چیا کہ اے تنویر نظر ءِ عکس ادا لگیتے، عکس پشتا بیئیتے، ظاہر میتے۔ نی ما پدا ایشی ءَ یس کناں، برزا چہ سین ءِ نشان ءِ سرا کلک کناں۔ کلک کنگا چہ رند مئے کرا اے پوٹو ریڈی بیت، آمادہ بیت۔ نی ما ایشی ءِ سرا رویں، ادا ٹیکسٹ ءِ نشان شما گندگئے جالا، ٹیکسٹ ءِ سرا ما کلک کناں۔ ٹیکسٹ ءِ سرا کلک کنگا چہ رند ما یک نشان زیرے، ادا چہ یک نشان زیرے، ہما نشان ءِ مطابق ما وتی پریم ءَ جوڑ کت کنیں۔ انچو کہ ما زیراں اے نشان ءَ، اے نشان ءَ شما گندگئے، اے نشان ءَ ما زیراں، و ایشی ءَ یس کناں۔ یس کنگا چہ رند ما ایشی ءَ مزن کناں کمو، پرچا کہ مارا کور جوڑ کنگی اے۔ ما ادا چہ ایشی ادا ایر کو، انچو کہ شما گندے بازیں کوران برزا ادا ہما ویب سائٹ ءِ نام یا تو پروڈکشن ءِ نام ادا لکھتا، ایشی ءَ ما ہمدا جناں و ایشی ءِ کلر ءَ ما چینج کناں۔ ادا چہ ادا کلر لکھتا شما گندگئے، کلر ءَ ما ادا چہ چینج کناں۔ اے کلر ءَ ما زیراں، اے کلر ءَ ما جنانی گو۔ اے کلر ما جتو، نی پدا ما ہمشی ءَ کاپی ادا چہ یس کناں تاکہ ایشی سیو بہ بی مئے کرا۔ اے سیو بیت، نی پدا ما ایشی ءَ زیراں کاپی کناں۔ ہمشی ءَ ما زیراں کاپی کناں او دیمترا ما جنزان کنیں۔ بلکہ ما ادا ٹیکسٹ ءِ توکا رواں، پدا ہمشی ءَ زیراں۔ پدا ہمے نشان ءَ زیراں، ادا کایاں یسی کناں، یس کنگا چہ رند ادا رواں کلر ءِ توکا، کلر ءِ توکا چہ ایشی ءَ ما کلر دیاں، ہمے کلر ما زرتا بیتگیں، نی ایشی ءَ ما چوٹ کناں چیا کہ مارا اے سائیڈ ءَ نہ جنگی اے۔ نی ما چوٹ کتوں، نی ما ایشی ءَ جنیں اے سائیڈ ءَ، اے سائیڈ ءَ جنیں نی تاکہ مئے کرا ایشی وش بیئیتے۔ اے سائیڈ ءَ جنگا چہ رند ما ایشی ءَ کاپی کناں۔ ادا برزا شما گندگئے کہ اے ڈولیں نشانے، اے نشان ءِ سرا ما کلک کناں۔ کلک کنگا چہ رند لکھتا ڈپلیکیٹ، ڈپلیکیٹ ءِ سرا ما جناں، ادا چہ کاپی بیتے، پدا ما ایشی ءَ ادا جناں۔ ادا جنگا چہ رند پدا ما ایشی ءَ ڈپلیکیٹ ءِ سرا کلک کناں۔ کلک کنگا چہ رند ایشی کاپی بیت۔ ایشی کاپی بیت ادا چہ، ایشی ءَ ما زیراں ادا، ببخشت، ایشی ءَ ما سیدھا ادا جناں۔ او کاپی کنینی ما برزا چہ، تاکہ مئے کرا کاپی بہ بی۔ اشی ما ادا جناں و ڈپلیکیٹ ءِ سرا کاپی بیت مئے کرا۔ و پدا ما اشی ءَ چو گول تریناں، چیا کہ نی ما جال ءِ نیمگا جنگی ایں مارا۔ ما جال ءِ نیمگا زیریں چشکانی جنانی، تاکہ مئے کرا اے وشیں دروشمی ءَ ایڈٹ بہ بی نا۔ ما چوش جتوں، جنگا چہ رند اے نی مئے کرا کور کمپلیٹ بیت۔ کور ما اشی چیک ءِ سرا کلک کتوں، نی ما اشی کائیں کراپ کنیں۔ ادا چہ ما کائیں کراپ ءِ توکا، انچو کہ شما گندگا ئے ٹول ءِ توکا رویں، ٹول ءِ توکا چہ ادا کراپ لکھتا، کراپ ءِ توکا رویں، کراپ ءِ توکا چہ نی ما اشی کستر کنیں۔ ہمینچو شمارا ایر کنگی اے، شما ایر کت کنگی۔ ما انچو کہ جال ءِ برز ءَ سہی آں، بلے کشا چہ کمو گیش اتکا، ما آئی ءَ سہی کنیں۔ انچو اے ما کراپ کتوں، کراپ کنگا چہ رند یس کنانی ما۔ یس کتوں، انچو کہ گندے اے پورے فریم مئے کرا جوڑ بیت۔ فریم جوڑ بیت، نی ما ادا چہ کاریں تنویر نظر ءِ عکسا۔ انچو کہ شما ادا گندگا ئے ایڈ ءِ نشان اے، ایڈ ءِ سرا ما کلک کناں۔ ایڈ ءِ سرا کلک کنگا چہ رند نی مئے کرا تنویر ءِ پوٹو، ما ہما جو بیک گراؤنڈ ریموو کتا بیتا، ہما پوٹو ہما زیرے، اشے آ پوٹو۔ ہمے پوٹو ہما زیرے اودا ایڈ کنیں۔ اے پوٹو ءِ سرا ما کلک کناں اور ادا برزا ایڈ ءِ نشان اے، ایڈ ءِ سرا ما کلک کناں۔ اے تنویر ءِ پوٹو ادا سیدھا سیدھا ہما بیک گراؤنڈ ریموو والا یاتک گوں۔ بیک گراؤنڈ ریموو والا یاتک گوں، ما اشی ءَ زیریں ادا یک وشیں اندازی ءَ ادا ایر کنیں۔ ایر کنگا چہ رند مئے کرا اے چیز جوڑ بیت۔ اے چیزا چہ رند نی شمارا کنگی اے، ادا چہ برزا چہ ٹک کنگی اے۔ ٹک کنگا چہ رند اے مئے کور کامل بیت۔ اے کور کامل بیت، نی ما ادا چہ رویں پدا اے تیر ءِ نشان ءِ سرا، تیر ءِ نشان ءِ سرا کلک کنگا چہ رند ادا کٹ ءِ نشان اے، کٹ ءِ سرا ما کلک کنیں۔ کٹ ءِ سرا کلک کنگا چہ رند ڈاؤن لوڈ ءِ آپشن شمارا دنت، ادا گیلری ءِ نشان اے، گیلری ءِ توکا ڈاؤن لوڈ بیت۔ گیلری ءِ سرا ما کلک کنیں، اے پوٹو مئے کرا ڈاؤن لوڈ بیت۔ ڈاؤن لوڈ بئیگا چہ رند نی ما پدا ڈنا در کاہیں، مارا نی اردو ڈیزائنر ءِ توکا کار کنگی اے۔ اے اردو ڈیزائنر ءِ اپلیکیشن اے، ایشی ءِ لنک، دگہ پک آرٹ ءِ لنک ما شمارا دوئینانا ءَ ڈسکرپشن ءَ دیاں، شما ہمودا چہ ڈاؤن لوڈ کت کنیگی۔ ما پک آرٹ ءِ کار وتی کامل کتگیں، نی ما روگے اردو ڈیزائنر ءِ توکا۔ اردو ڈیزائنر ءَ من چو پچ کنیں، پچ کنگا چہ رند اردو ڈیزائنر ءِ اے کمو ٹیم زیری پچ کنگ ءِ واسطہ۔ ایشی ءِ توکا وشے وشے فاؤنٹ شمارا ملنت۔ اردو ڈیزائنر ما پچ کتے، ادا لکھتا نیو ڈیزائن، چیا کہ ما نوکے عکسے جوڑ کنگے، نوکے کورے جوڑ کنگے، مارا نیو ڈیزائن ءِ سرا کلک کنگی اے۔ نیو ڈیزائن ءِ کلک کنگا رند باز شمارا آپشن ملیت، یوٹیوب تھمبنیل اور باقی سجی چیزانی آپشن ملی، بلے مارا نی دیمے سائیڈ بنینگی اے، ما کلی ایشی ءِ سرا کلک کنیں کہ 1.1 ءِ سرا کلک کنیں۔ 1.1 ءِ سرا کلک کنگا چہ رند ما وتی عکسا کاریں، ہما کہ ما پک آرٹ ءِ توکا بنینتا بیتا، ہمائی ءَ ما کاریں ہمدا۔ گیلری ءِ توکا اے، گیلری ءَ ما سلیکٹ کنیں، ادا گیلری ءِ نشان اے۔ گیلری ءَ ما سلیکٹ کنگا چہ رند ہما عکس کہ ما ڈاؤن لوڈ کتا، ہمائی ءَ کاریں۔ انچو کہ ادا سئے ڈاٹ ءِ نشان ءَ، سئے ڈاٹ ءِ سرا ما کلک کناں۔ کلک کنگا چہ رند امیج لکھتا، امیج ءِ سرا ما کلک کناں۔ امیج ءِ توکا چہ پدا ادا لکھتا پک آرٹ، چیا کہ ما پک آرٹ ءِ توکا چہ ڈاؤن لوڈ کو، پک آرٹ ءِ سرا ما کلک کناں۔ پک آرٹ ءِ توکا ہمیشی عکس ما کہ اودا چہ جوڑ کتا بیتا، ایشی ءِ سرا ما کلک کناں، اے عکس کئیت ادا۔ ادا جب عکس اتک، گڑا با ایشی سائز ءَ زیرا کمو مستر کناں، تاکہ شمارا صحیح ءِ سرا ظاہر بیت۔ ایشی سائز بیت مزن، نی ادا چہ ما تنویر نظر ءِ نام ءَ لکھی، و نام ءَ لکھگا رند شاعر ءِ نام ءَ لکھی، شاعر ءِ نام ءَ لکھگا رند ایشی لوگو جنیں، لوگو جنگا چہ رند گڑا ما ایشی ءَ شمئے دیما سجیں چیزانا یک پہ یک ءَ اسٹیپ پہ اسٹیپ کارگ لوٹاں۔ نی ما ایشی ءَ چہ رند ما ادا اے نشان ءِ سرا کلک کناں، ادا لکھتا ڈیجیٹل اور ہمشی ءِ سرا ما کلک کناں۔ کلک کنگا چہ رند ایڈ نیو، ہمے جاگہ ءَ بچا ایڈ نیو لکھتا۔ ایڈ نیو ءِ سرا جب کلک کنے، کلک کنگا چہ رند شمارا سجی آپشن ءَ دنتے، ادا ٹیکسٹ لکھتا، ٹیکسٹ ءِ سرا شما کلک کنے۔ ٹیکسٹ ءِ سرا شما کلک کو، ٹیکسٹ ءِ سرا کلک کنگا رند شمارا ادا لکھگی اے۔ چے لکھگی اے؟ ہمے سنگر ءِ نام لکھگی اے۔ اگاں شمئے کرا اردو کیبورڈ نیست، ہچ مسئلہ نے، اے اپلیکیشن ءِ توکا ورد کیبورڈ است۔ ادا شما لکھتا، شما گندگا کہ لکھتا اردو کیبورڈ۔ اردو کیبورڈ ءِ سرا ما کلک کناں، شمارا پیش دارنا۔ ایشی ءِ سرا ما کلک کو، ادا پورا اردو کیبورڈ اتکا۔ پدا ما کلک کنانی، اے کیبورڈ گار بیتے۔ اگاں برزا ادا لکھتا یہاں اپنی پسند کا کچھ لکھے، ہمشی ءِ سرا ما کلک کناں، مئے موبائل ءِ وتی جو کیبورڈ اے ہمائی پچ بیتے۔ انچو کہ منی کرا اے انگلش کیبورڈ پچ بیت نا۔ نی ما اردو ءِ توکا بلے منا لکھگی اے، بلوچی ءِ توکا لکھگی اے، ما ادا لکھا تنویر نظر۔ تنویر نظر۔ تنویر نظر ما لکھے، نی ما اشیا کناں ادا ایڈ آ پیپر، یعنی کہ مارا ہمودا ایڈ کنگی ہے۔ ایڈ ما کتو، نی مئے کرا تنویر نظر اے پیم لکھتا، اے وشیں رنگا نہیں، بلے مارا اشی ءِ فاؤنٹ چینج کنگی ہے۔ ادا جالا شما گندگے فاؤنٹ ءِ نشان ہے، فاؤنٹ ءِ سرا ما کلک کناں۔ کلک کنگا رند ادا بازی دروشمی ءَ لکھتا کہ تنویر نظر شمارا چے پیم وش بیتے، ہما پیم شما لکھتی کنے۔ ما اے اسٹائل مارا دوست بئیگے تنویر نظر ءِ، ما ہمشی ءِ سرا لکھینی۔ ادا گندگے کہ شما ہمے حساب ءَ لکھگ بیت۔ پدا ما اشی ءِ سائز ءَ کمو چو دیرے سائیڈا چے، چیا کہ جالبرزاں، جالبرز ءِ حساب ءَ وش نیایگے۔ ما اشی ءَ دیرے چش کنیں۔ او ادا چے تنویر نظر باز وشیں رنگی ءَ لکھتا۔ او ما اشی ءَ زیرے اشی ءِ رنگ ءَ چینج کنیں۔ اگاں شما یکے رنگ ءَ دئیگ لوٹے گڑا ادا کلر لکھتا، کلر ءِ سرا کلک بکنے، بازیں رنگے شمارا دست کپیتے۔ اگاں شما لوٹتا کہ دو رنگ بہ بی اشی ءِ توکا، اے تنویر نظر ءِ نام ءِ سرا دو رنگ بہ بی، گڑا ادا اشی ءِ سرا کلک بکنے۔ اشی ءِ سرا ما کلک کناں، شمارا پیش دارنا، بچار دو رنگ ءَ چے پیم لکھگ بیتے۔ اشی ءِ سرا ما کلک کو، ادا بازیں رنگے شما کرا کائیگے، ڈبل ڈبل رنگے توکا۔ انچو شما بازیں رنگے گندگے تا۔ او مارا دوست بئیگے انی یک کلرے ما سلیکٹ کنیں۔ اے کلر ءَ ما سلیکٹ کنیں۔ ادا گندگے تنویر نظر چو وشیں رنگی ءَ لکھگ بیت، سئے رنگے توکا۔ سور، زرد و شینز ءِ توکا۔ نی ما اشی ءَ ادا چہ کینسل کنیں۔ ادا کینسل ءِ کٹ ءِ نشان ءَ، کینسل کنگا چہ رند نی اشی ءِ کنارے آنا ما آؤٹ لائن جنیں۔ ادا اے لکھتا، اے سرا ما کلک کناں۔ اے سرا کلک کنگا چہ رند بچار اشی آؤٹ لائن لگت، بلے وشیں رنگے نئیں۔ اشی ءَ ما زیرے ادا کلر لکھتا، کلر ءِ سرا ما کلک کناں۔ کلر ءَ کلک کنگا چہ رند ادا سیاہ ءِ سرا ما کلک کناں، چیا کہ سیاہ اشی ءِ سرا وش لگی۔ سیاہ ءِ سرا ما کلک کتوں، کینسل کتوں۔ نی مارا کنگی اے، اے لکھتا، اے سرا ما کلک کناں، چیا کہ باز زیادہ اے آئی سیاہ ءِ رنگ، گڑا ما اشیا کم کم کناں۔ ادا چہ کمی کناں ما، انگا کمی کناں، تاکہ اشی وشیں رنگی ءَ بیت۔ اے نی وشیں یک دروشمی ءَ مئے کرا ظاہر اے۔ نی ما اشی سائز ءَ کمو کسان کناں، چیا کہ تنویر نظر باز زیادہ مزن سائز ءِ توکا لکھتا۔ نی ما اشی سائز ءَ ادا چہ کسان کناں، نی ادا ایری کناں۔ نی ما اشی ءَ زیراں ادا چہ کٹ کناں۔ کینسل ءِ سرا ما کلک کناں نی۔ تنویر نظر مئے کرا لکھگ بیت۔ نی ما ادا چہ پدا جال ءِ نشان ءِ سرا کلک کناں، چیا کہ مارا دگہ ٹیکسٹ لکھگی۔ کلک کتوں، پدا ایڈ نیو ءِ سرا کلک کناں، انچو شما پیسرا ادا چہ کلک کتگا۔ ایڈ نیو، پدا ما ٹیکسٹ ءِ سرا، ایڈ ٹیکسٹ ءِ سرا کلک کناں۔ کلک کنگا چہ رند مئے کرا پدا ہما کی بورڈ پچ بیت، ما ادا لکھاں انگلش ءِ توکا تنویر نظر۔ تنویر نظر ما لکھتیں۔ انچو شما گندگا کہ ادا تنویر نظر لکھتوں، یک وشیں رنگی آتک۔ نی ما اشیا زیراں سجے ہور ہور لکھتگاں و اشیا زیراں الگ الگ کناں۔ الگ الگ کنگ ءِ واسطہ ادا لکھتا، ادا چہ لکھتا ورڈ اسپیس، ورڈ اسپیس لکھتا، ہمشی ءِ سرا ما کلک کنانی۔ کلک کنگا رند ادا پلس ءِ نشان ءِ سرا کلک کناں۔ ورڈ اسپیس ءِ سرا کلک کنگا رند ادا چہ پلس ءِ سرا کلک کنے، ہمینچو کلک کنے تا ہمینچو دور دور بیان بینت اے لفظ۔ بچار ما شمارا کناں پیش دارینا، اے لفظ دور دور بئیگیا۔ یک وشیں رنگی ءَ جوڑ بیتے۔ لفظ دور بیتاں، نی اشیا کارے ادا ایر کنے۔ بلے اشی رنگ سیاہی ہچ ظاہر نیایگے، ما ادا چہ کٹی کناں، و اشی رنگا ما دگرے کناں۔ رنگا ما ہما رنگا کناں کہ برزے رنگ تنویر نظر بلوچی ءِ توکا لکھتا۔ اے گندگا کہ شما ما ہما رنگ کتوں، پدا اشی ادا چہ ما کینسل کناں۔ کینسل کتوں، پدا ما اسٹاک ءِ سرا کلک کناں تاکہ اشی آؤٹ لائن سیاہیں بیاتے۔ اسٹاک ءِ سرا کلک کنگا رند اشی رنگا ما چینج کناں، سیاہی کناں۔ اشی شما گندگا کہ سیاہیں رنگ اتک، او اشی کمو کم کناں، چیا کہ سیاہ باز تیز اے۔ او اے شما گندگا کہ تنویر نظر لکھگ بیت او کور یک وشیں رنگی ءَ شمئے دیما ظاہر اے۔ او اشی ءَ چہ علاوہ نی ما لکھے شاعر ءِ نام ءَ، شاعر ءِ نام نی ما انچو شمارا سکارینگ ءِ واسطہ گوشگے آں، شاعر ءِ نام ءَ ما کوئی سا بھی لکھے، ما ادا لکھے ٹیکسٹ ءِ سرا کلک کناں۔ ٹیکسٹ ءِ سرا کلک کنگا رند ادا یہاں اپنی پسند کا کچھ لکھیں، ہمدا ما کلک کناں۔ کلک کنگا رند ما وتی بلوچی کی بورڈ ءَ پچ کناں۔ بلوچی کی بورڈ ءَ پچ کنگا رند ما ادا لکھاں شاعر، شاعر ما لکھتوں، شاعر ءَ چہ رند ما ادا اسپیس دیاں۔ اسپیس دیگا چہ رند ما ادا لکھاں صابر ما ادا لکھاں صابر رحیم، صابر رحیم، صابر رحیم من انچو لکھتوں۔ ادا ایڈ پیپر ءِ سرا کلک کنانی۔ ایڈ پیپر ءَ کلک کنگا رند شما گندگا ادا صابر رحیم لکھتاں، ایشی فاؤنٹ ءَ چینج کناں۔ فاؤنٹ ءَ چینج کنگا چہ رند ما دیمترا شمارا گوشان کناں۔ ایشی فاؤنٹ منی ہیالا اے وشتر لگیت۔ اے فاؤنٹ منی ہیالا وشتر اے۔ ہمے فاؤنٹ ءَ ما ایر کنانی اور شاعر ءِ نام ءَ ادا کرا ایر کناں اور ایشی رنگا ما چینج کناں، رنگا ما کناں بلو اور ایشی آؤٹ لائن ءَ دیاں ما اسپیت۔ ایشی رنگ ما چینج کتو، بلو کتو، ایشی آؤٹ لائن ءَ دیاں ما اسپیت، تاکہ ایشی واضح طور پر ظاہر بہ بی۔ ایشی نی شاعر ءِ نام بھی اتک، نی ما ادا لگیناں وتی لوگو ءَ۔ ہرچ لوگوے کہ شمے گے، ہمائی ءَ شما لگینت کنے تا۔ لوگو ءِ لگینگ ءِ طریقہ چی اے؟ شما ادا کائے تا جالا، ایشی ءَ کنارے ءَ کنے تا، ایشی ءَ برے تا دیما، ادا ڈیزائن ءِ سرا کلک کنے، ایڈ نیو ءِ سرا کلک کنے، ایڈ نیو ءِ سرا کلک کنگا رند گیلری پک ءِ سرا کلک کنے، گیلری پک ءِ کلک کنگا چہ رند ادا شمے کرا اگاں گیلری ءِ لوگو ایر اے، لوگو ءَ شما زرت کنے، ادا ڈاٹ ءِ سرا کلک کنے، ڈاٹ ءِ سرا کلک کو، ادا امیج ءِ سرا کلک کنے، امیج ءِ سرا کلک کو، انچو کہ مئے لوگو یستے میسنجر ءِ توکا اے، میسنجر ءِ سرا ما کلک کنے، میسنجر ءِ سرا کلک کو، ادا چا مئے لوگو ہمدا ایر اے، ما لوگو ءَ زیرے، لوگو ءَ ادا سائیڈ ءِ سرا آرام ءِ سرا لگینینی۔ لوگو ءَ برے ادا کنارے ءَ، لوگو سک مزن اے، سائز ءَ کسان کنے۔ لوگو ءِ سائز کسان کو، ادا وشیں رنگی ءَ ایڈ کتے۔ و برزا انچو کہ شما گندے اے جاگہ ءَ ہرچ پروڈکشن والے ءَ یا ویب سائٹ والے ءَ نام لکھتا، اے ناما بھی شما لکھت کنے تا۔ پدا ادا جالا ایشی ءِ سرا شما کلک کنے تا، ایڈ نیو ءِ سرا کلک کنے۔ ایڈ نیو ءِ سرا کلک کنگا چہ رند ایڈ ٹیکسٹ ءِ توکا روے تا، ایڈ ٹیکسٹ ءِ سرا کلک کنگا چہ رند پدا ہما وڑا ادا ٹیکسٹ لکھتا۔ انگلش ءِ توکا مارا لکھگی اے یا اردو ءِ توکا، ہرچ پیم شمے مرضی اے۔ انچو کہ ما اردو ءِ توکا لکھے سید لبزانکی کاروان۔ سید لبزانکی کاروان لکھگا رند ما ایڈ پیپر کتے، نی ایشی ءَ ما زیرے ادا لگینے۔ یا تو ما ایشی ءَ لکھے سید لبزانکی کاروان یوٹیوب چینل۔ پدا ادا ما ایڈٹ لکھتا، ایڈٹ ءِ سرا کلک کناں۔ ایڈٹ ءِ سرا کلک کنگا چہ رند ما ادا لکھے یوٹیوب، یوٹیوب چینل، یوٹیوب چینل سید لبزانکی کاروان ما اے لکھتے، نی ما ایشی فاؤنٹ ءَ چینج کناں، فاؤنٹ ءَ ما کناں اے، نی ایشی ما سائز ءَ کسان کناں، ادا ما لگینانی۔ ادا لگینگا چہ رند ما ایشی ءَ کمو دور دور کناں، چیا کہ سجے ہور ہور لکھتگاں۔ پدا ما ہما حساب ءَ ورڈ اسپیس ءِ سرا کلک کناں و پلس ءِ سرا جنان کناں، ایشی دور دور بیان بیتے۔ انچو کہ شما گندگئے دور دور بیان اے، پدا ورڈ اسپیس اے دور دور بیان بیتے۔ ہمے حساب ءَ شما انگریزی ءَ نام ءَ لکھتا وتی چینل ءِ یا کہ بلوچی ءَ لکھتے، ادا کئیتے۔ اے نام یتک، اے کور ءِ مئے بازیں چیزے جوڑ بیت دیمے حصہ ءَ۔ نی ما البم ءِ نام ءَ لکھے، پدا ما ادا جالا اشی ءِ سرا کلک کناں۔ کلک کتو ایڈ نیو ءِ سرا کلک کناں۔ ایڈ نیو ءِ سرا کلک کنگا چہ رند ایڈ ٹیکسٹ، ٹیکسٹ ءِ توکا چہ ادا ما لکھاں، البم ءِ نام ءَ دیاں، ہرچ نام شما دات کنے تا، ہرچ البم ءِ نام من دیانی، ماہرنگ۔ من داتو ماہرنگ۔ ماہرنگ من لکھتو دا فاؤنڈ ءِ سرا کلک کناں۔ فاؤنڈ ءَ کلک کنگا چہ رند ماہرنگ اے حساب ءَ وش کائیگئے۔ ما ادا مزنی کناں و ادا ایری کناں۔ ادا ایر کنگا چہ رند ادا گرینڈ، ایشی ءِ سرا ما کلک کناں، چہ رنگ ءَ چینج کنگی، رنگ ما چینج کنگے استا، ایشی ءِ سرا کلک کو۔ اے رنگ مئے کرا وشترے منی ہیالا۔ پدا ما کلوزی کناں۔ کلوز کنگا چہ رند نی ما کائیں، ایشی ءِ آؤٹ لائن ءَ جنیں۔ ادا ما اے ءِ سرا کلک کناں، اے ءِ سرا کلک کنگا چہ رند پدا اے شنزے نشانے کائیگا، انچو کہ شنزے آؤٹ لائن ءَ کسان ءَ لگتا، ما ہمشی ءِ سرا کلک کناں، کلر ءِ سرا، کلر ءَ زیراں ما اشی ءَ بلو کناں۔ اے تیزی بلو کلرے استے، ہمے بلو کلر ءَ ما زیراں۔ ہمے بلو کلر ءِ سرا ما کلک کنانی، کلک کنگا چہ رند ما ادا چہ کلوز کنانی۔ کلوز ءَ چہ رند ما ادا کمو بلو کلر ءَ زیادہ کناں، چیا کہ ظاہر نہ آئیگ ءَ۔ وائٹ ءِ سرا کلک کناں اور ایشی ءَ پلس کناں۔ انی اے وشیں رنگی ءَ مئے دیما پوسٹر اتک۔ نی شما گندگا کہ اے جاگہ اسپیت اے، اے جاگہ اسپیت اے۔ اشانا دیر کنگ ءِ واسطہ شمارا چے کنگی، شما ادا کلک کو، ادا جالا کلک کو۔ کلک کنگا چہ رند شمارا ہچ بھی نہ کنگی، ادا چہ سیو کنگی فوٹو، وتی فوٹو ءَ سیو کن۔ سیو کنگا چہ رند سیو امیج لکھتا، امیج ءَ سیو بکن۔ اے شمئے کرا گیلری ءَ سیو بیت۔ گیلری ءَ سیو بیگا چہ رند ما ڈنا درکائیں، ما رویں پک آرٹ ءِ توکا۔ پک آرٹ ءَ ما انچو پچ کنیں۔ ہمے فوٹو کہ ما اودا ڈیزائن داتا، یک وشیں رنگے ءَ ڈیزائن داتا، ہمشی انچو کہ شما گندگے مئے کرا پک آرٹ پچ بیت۔ پک آرٹ پچ بیگا چہ رند ما کینسل کناں۔ کینسل کنگا چہ رند مئے کرا جو گیلری ءَ سیو اے، ہما فوٹو ما سیو کتگا، ادا پلس ءِ نشانے کائیگے، پلس ءِ سرا ما کلک کناں۔ کلک کنگا چہ رند ادا گندگے کہ شما ادا مئے ہما فوٹو ایڈٹ کتگے تے، ہما فوٹو پیداکے، ہمے فوٹو ءِ سرا ما کلک کناں، کور ءِ سرا کلک کنگا رند ادا کینسل ہی کناں۔ کینسل کتوں، اے کور مئے کرا ادا کئیت۔ کور مئے کرا یاتک، ادا ٹول ءِ سرا ما کلک کناں۔ ٹول ءِ سرا کلک کنگا رند کراپ ہی کناں۔ کراپ اشی ءَ ہما اسپیتیں نشانانا شما گار بکنے۔ برزا چے بھی، اے کشا چے بھی، اور جالا چے بھی۔ اے نشان مئے کرا گار بیتا، نی ما ادا یس ءِ سرا کلک ہی کناں۔ یس ءِ سرا کلک کنگا رند شما گندگے کہ شما چو وشیں رنگی ءَ یک کورے جوڑ بیت۔ امید کناں کہ شمارا مئے ویڈیو دوست بیتا۔ و گیشتری ویڈیو ءِ واسطہ سبسکرائب بکنے، لائک بکنے، شیئر بکنے و گھنٹی ءِ نشان ءِ سرا کلک بکنے۔ نی دومی ویڈیو ءِ توکا شمارا من گوشاں کہ ایشی ءِ پشت ءِ بیک گراؤنڈ، بیک، یعنی کہ بیک کور چے پیم بنیت۔ پشت ءِ کور ءِ بنینگ ءِ واسطہ ما دومی ویڈیو ءَ بنیناں۔ و لائک بکنے، شیئر بکنے، سبسکرائب بکنے و دیمے ویڈیو ءِ انتظار بکنے۔ اللہ ءِ میارے۔